السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشی سوب من مہلکہ بلوچ چہ دلی جولانکیں چہ مرسد نہ وشت کناں۔ امید کناں کہ شمئے سوب بندات چہ وشی انچ بیتا اور دعا کناں اللہ پاک ہمیشہ شمئے سوب بندات وشیاں چی بکن۔ اور جیسا کہ من زی بھی گو اور تقریباً ما مروچ مارا یاد دیانی دیاں کہ وتی فیملی توکا ہمیشہ کوشش ہمیں بکنے کہ وشحالی بی۔ چاہے شما جنینے، چاہے شما مردینے، فیملی توکا خوشی بہ بی، چکانی واسطہ وشی ءِ وہد پیدا بکنے اور خاص کر وتی زند ءِ واسطہ ہمے کتگ ما زندگی بیدے کہ انسان ریلیکس زندگی بگوازی، جو کہ مئے واسطہ خاصا مشکل مرچی باندا روچا، پرچا کہ نیگیٹیوٹی باز ماحول ءِ توکا، جو کہ ماحول ما وت وتی دستاں گوں جوڑ کتا، بلے انگا ہم منی یک دست بندی ہے کہ اگر شما فیملی توکا نشتگے، کسانی کسانی ناچاکی اور مس انڈرسٹینڈنگ یعنی کہ غلط فہمی آنا دیر بکنتا، اور بہ بیتا، اور اوری توکا، ہواری توکا جو زندگی مزہ ہی، چاہے شما ٹھیک ہے، کنور بھی الگ بیگی، لوگ سسٹم بھی الگ ہے، لیکن انگا بھی دل توکا چی اور بھی بیتا، پرچا کہ اوری توکا جو یک جہتی توکا جو برکتی، آ دگہ ہچ چیز توکا نیستی۔ گلی چاروکا، ما مرچی وتی پروگرام بندات کنی، الما مئے گما یک کسانیں ننویں گیسٹ ما ہمے ہبرا گوشاں، پرچا کہ باز کسانیں یوتھ ایں۔ اور مرچی ما مراگشا خاص کر یوتھانی زند، مرچی باندا جو وانگ زانگی ما شمئے کرا تا بلے بلے ٹیچر بھی آورتگاں، سوشل ایکٹیوسٹ بھی آورتگاں جو خاص کر یوتھانی واسطہ کار کنگا ایں۔ بلے یوتھ مرچی باندا مئے کسان پا جو استی، مئے کسانی نودربر، اے اشانی خیال چی ایں زند ءِ واسطہ۔ اور بازیں نودربر، بازیں یوتھ جو وتی زندگی را خاصا ضائع کنگا ایں، معلوم نہیں کہ انی ایج ءِ چی اہمیت ایں، انی ٹائم ءِ چی اہمیت ایں، وقت ءِ پابند نہ ایں۔ بلے خیر، دیمے سرحالا مارا وت مئے گیسٹ گوشی، گڑا مئے گما ہمراہداری کنی عتیقہ خورشید۔ عتیقہ، ویلکم کنی ترا۔ وش اتک کنی ترا پروگرام ءَ۔ منتوار تی باز باز۔ السلام علیکم۔ یکدم ادا نہ بھی پشانکی و پشانکی تو کچک بھی پونزے توکا۔ ہمیں بیگ عتیقہ، سجن جی پیسرا تو، ماشاءاللہ عتیقہ ءِ بارے میں چیزیں گوشاں، عتیقہ اسٹوڈنٹ بیتانی، عتیقہ ٹیچر ہی بھائی۔ انچو کہ ایج ءِ توکا ما کدی زندگی ءَ کار نہ کتا، وانگ مئے واسطہ عذابے بیتا، نی اے ٹیچرے، عتیقہ استادے بی، اور عتیقہ خاص کر یک شوقیہ پینٹرے، عتیقہ یک پینٹنگے جوڑ کو، اور آ پینٹنگ ءِ خاص ہبر ہمشی کہ آئی ءَ را انچو مردمان دوست بیت کہ ایشی وتی استاد ءَ ایشی ما سیلفی کشت کہ بھائی آپ حیران بیتا مردم۔ ٹیلنٹ دیتے۔ ایشی ءِ علاوہ عتیقہ ءَ بیوٹیشن ءِ کورس کتا، عتیقہ جو استی دیمترا بیوٹیشن ءِ وتی ہمے ہابیز آں، وتی شوق ءَ را وتی شعبہ بنائینگ لوٹی۔ دیمتریں حال عتیقہ ءِ مزانی جی، عتیقہ مزید وتی بارے ءَ بگوت، مئے گولی چارو کناں۔ سجنس پیسرا مطلب شمئے منتوار کہ تو منا توار کت، یعنی انویٹیشن کت، ادا یارت۔ اور وتی یعنی سر ءِ بھی منتوار، پرنسپل اسکول ءِ، سر ذوالفقار موندرہ ءِ۔ کہ آئی ءَ منا اے قابل سمجھت کہ من ادا تک یتوں۔ منا یعنی باز قابل ظالماں۔ یعنی منا گمان نہ بیتا کہ من ادا تک کائیں رساں۔ ہمے حساب بیتی نا، منا ہچ گمان نہ بیتا کہ من کائیں ادا رساں۔ یعنی تئی گونا ملاقات بی، ما برال کناں۔ جی۔ نا، دیگہ۔ اچھا، عتیقہ، اے مارا خیال شرف دے گی، بالکل ما دلی جولانکی انچی منتوار۔ بلے مئے ہمیشہ، ہمیشہ، ہمیشہ ہمے مول و مرادے کہ ما وتی بلوچانا زیادہ دیما بیاریں۔ بالکل۔ بلوچی نودربرانا، اسٹوڈنٹانا، ٹیلنٹانا دیما بیاریں۔ بلے ہما شمے لیاری والا کجا نہ کجا مارا سپورٹ بھی کنا، پدا کجا نہ کجا جستی دلگران بھی با مفتا۔ تو نیایا وت مئے اپروچا گڑا مارا دگہ کس اپروچ کنا۔ اچھا، مسئلہ اشی، ما کسانی یک، خیر، ننو اتکا منی پروگرام ءَ، ما منتوار آں۔ بلے من کسانیں خبرے سمجھا نیتی۔ اے چینل ءَ را دگہ ذات، دگہ فیلڈ ءِ مردم، شمارا معلوم ایں وکیل کاینتی، ڈاکٹرز کاینتی، اسپتال ءِ اونرز کاینتی، این جی اوز آنی اونرز کاینتی، این جی اوز آنی اونرز کہ آیانا دگرانی ما وہد نبی ملگے، بلے وش ءَ را وت اپروچ کنا، وت مارا کال کنا، وت کاینتی مئے پروگرام ءَ، پرچا کہ آئی ءَ را اے چینل ءِ جو اہمیت ایں، جو ارزشت ایں، معلوم ایں۔ اور خاص کر جیسے کہ ما گوشاں بلوچانی یکیں سیٹلائٹ چینل ایں، تو آیانا معلوم ایں، لیکن مزہ ءِ ہبر چی ایں کہ ما جب وتی قوم ءَ را، وتی بلوچ ءَ را، حالانکہ اسٹوڈنٹانا ما اپروچ کنی، ما نوکیں ٹیلنٹانا ما اپروچ کنی، سنگرانا، جو نوکیں سنگراں، جو انگا تک نوکی وتی پرسنل دائرہ ءِ توکا سانگ جنگے، ڈی جیز آنا کاری، مطلب ما وتی قوم ءِ مطابق وتی قوم ءِ فیلڈ ءَ را ما زیادہ ترجیح دیں، لیکن مئے مردم جو ہستے اے چینل ءِ ارزشت نہ سمجھا اور نخرہ کنگا لگا، بھئی ما بیائی، ما بیائی، ما بیائی۔ تو منا حیرت ہمے بی کہ اودا دگہ ذات جب اے لوگو، اے چینل، اے وش ءِ اہمیت ءَ زاناں، اودا وتی بلوچ نہ زان کہ مئے کرا یکیں سیٹلائٹ چینل اے جو دنیا ءِ توکا ارزشت ایر کا، لیکن مارا را آئی ارزشت معلوم نہیں۔ خیر، روئی پدا عتیقہ ءِ کرا۔ جی، عتیقہ، پہلے وتی اسٹوڈنٹ لائف ءَ بگو۔ چون گوست تئی اسٹوڈنٹ، تو مرچاں استاد ئے، پہلا تئی اسٹوڈنٹ لائف ءَ ما چی کنی، ہائی لائٹ کنی، چون گوست تئی اسٹوڈنٹ لائف، چی تئی سبجیکٹ کجام دوست بیتا، ٹیچر تئی کجام فیورٹ بیتا؟ ویسے یعنی ما آ ٹائم کسان بوتگوں شروعات ءَ۔ تو انگا بھی کسان ئے۔ یعنی پیسر وہ یعنی اسکول جب اسٹارٹ کتا، آ ٹائم ننو بوتگوں، یکدم ننو بوتگوں۔ گڑا یعنی ما شتگ بوتگوں اسکول ءَ، منی ذہن ہما ٹائم ءَ چہ شر بیتا، یعنی پوزیشن والا چک بیتگو، الحمدللہ۔ مطلب اچھا، شروع پوزیشن ہولڈر جی۔ بیتگے۔ ہما ٹائم ءَ چہ بوتگو۔ اور مطلب منی جرنی ہمشی نا کہ اسکول لائف بوتا، منا ہما ٹائم ءَ چہ شوق بوتا۔ یعنی ما دیستگاں کسانی کسانی چک بیتگاں، منا چہ یعنی کمو اگر ایجا مزن بیتگاں، یعنی بھی شوق بوتا، من دیم بنائینتا، گڑا یعنی من بھی دیستا گوشا پینٹنگ کے بارے میں۔ انٹرسٹ چیز ایشی من، یعنی ایشی توکا من برواں۔ منی تے انچو شوق بوتا کہ من ایشی توکا برواں۔ گڑا ہمشی من انچو انچو سارا یک مطلب اسکول چہ من ونتا، ہمدا سارا منا یعنی یک کمپٹیشن ءِ کسانیں ایر کو کہ پینٹنگ بنینگی، انچو دو وائٹ بورڈ بوتگا، دو کمپٹیٹر، مطلب دو کس اچھا، بوتگا۔ شوق بیتا، مطلب تو لوگا شوق ءَ را چی بھی کتا، ٹائم بھی داتا وتی جی۔ آؤ، بالکل ٹائم بھی داتا، وت لوگا کتگو۔ گڑا من ہمشی شوتے کمپٹیشن کوتی دو کسے گنا، لیکن ما یعنی ہار دا آ ٹائما۔ آ ٹائما ما ہار دا، آ ٹائما انچو ایکسپیرینس نہ بوتا، من نہ زانتا کہ چی چی نہ، رندا آگے چل کے گڑا ما زانت۔ گڑا آویدا دگہ بچکی ءَ کٹے، بچکی بوتا بھی کرسٹین۔ آئی بھی انچے آرٹسٹ بوتا، زبردست آرٹسٹ بوتا۔ گڑا آئی ءَ کٹے، ہمدا چی یعنی کمو منی دل ءَ دکھ بو، یعنی ما ہار دات۔ گڑا رندا ما چارت، یعنی اے چیز تو کنے روگ لوٹی لازم۔ یعنی بس ایک شوق ہی بیتا مارٹی۔ آؤ۔ ضد بھی بوتا، یعنی ایک حساب بوتا، شوق بھی بوتا۔ آگے چل کے شوق چلت، بس شوق بوت، گڑا ما مطلب بنائینا اسکول اینڈ اچھا، ڈیکوریشن شما لیاری اگر ناما بگری، گڑا بازی کسا جو اسکیچ باز والنٹری سکارین گیا۔ عظمیٰ حیا باز مزنیں سنگری تو زانی، لیاری گی ماشاءاللہ، اور باز مزنیں شخصیتی بھئی یا دنیا زان، خاص کر بلوچ کمیونٹی یا بالکل زانت یا وتی نام کتا۔ عظمیٰ من آئیے جب سوشل میڈیا روا آ یعنی آئیے اسٹوڈنٹ ماشاءاللہ اسکیچ آرٹسٹ ہی، آئیے فائن آرٹ کتا۔ اور آ وتی ہمے فن ءَ را، وتی ہمے شعبہ ءَ را دگرا چکانی توکا ماشاءاللہ منتقل کنگی اور والنٹری کار کنگی۔ اور دگہ بازیں کساں ما زاناں کہ آ چکاں را ماشاءاللہ چکان ٹیلنٹ ءِ مطابق ہے نا، ہمے چیز سرپدی دیں۔ تو کدی کوشش کتا کہ نا من بھی برواں کمو ادا ادا ٹریننگ بزیراں؟ یعنی دل لوٹیں کہ من برواں، سپورٹر نیست، نن من نزاناں کئے سکاری شمے وتی لیاری توکا استی۔ لیکن ہما ٹائم خبر نہ بیتا، انو منا خبر ہے، یعنی ٹیچنگ فیلڈ آتا گڑا منا خبر ہے کہ یعنی یہ چیز استے، دیما استے اور انگا شتری چیز استے۔ اچھا، من ہمے سوچا کہ اگر تی دستے توکا آرٹ استے، جی۔ ہرچ دستی توکا صفائی نہ بی، آرٹ نہ بی۔ اگر تی دستے توکا آرٹ استے تو الما و ترا پالش بکا اور الما وتی دستا را، وتی آرٹ را، وتی فن را اجاگر بکا۔ اور انچی مردمانا، اور میں قسمی لیاری توکا ماشاءاللہ ہمکا ٹیلنٹ آ کہ من اگر سوشل میڈیا استعمال کا، زیادہ تر من ہمودے مردم ملنا جو اسکیچ آرٹسٹ آں، جو سنگر آں، جو کہ نام کشگا یا پاکستان لیول توکا انٹرنیشنلی، تو تئی واسطہ زیادہ آسانی بی۔ تو منی یک کسانی یک ریکویسٹ ہے کہ وتی ٹیلنٹ ءَ گار مکن۔ انا، انا۔ دیما برو۔ یعنی شوق ہے انگا من مزید سکگی، ما لوٹاں انگا مزید بہ سکاں۔ اچھا، پینٹرانی بھی الگ یک زندگی ہے۔ من کدی بھی پینٹنگ گندا، من نہ چی یک زبانی پینٹنگ، پینٹنگ بھی یک زبانی۔ اور من حیران میں کہ شا چی ہبر کتا ای پینٹنگ کے تھرو، لیکن لاتے مردم سمجھا۔ تو کدی سمجھتے کہ چو ہارڈ پینٹنگ کے شی خیالات چی ہیں پینٹرے؟ اناں من چو گہرائی ءَ نہ شتگ، بس یعنی شوق ہے نا، یک حسابے ءَ کتا وشی، اے چیز وشی، ما لوٹا اے چیز وشی۔ بلے لہتے مردم اے چیز ءَ اہمیت نہ دیاں نا۔ نہ سمجھا اے چیز ءَ، آرٹسٹ ءَ نہ سمجھا۔ اچھا، من بازی کساں دیتا کہ ماشاءاللہ پینٹنگ ءَ چو غور و فکر ءِ سر چارا، لکھانی لکھ پینٹنگ اور پینٹنگ ءَ ما، میں جب چم چاری تو مارا سمجھانے کہ یار، شکا پیسہ چیا خرچ کو۔ مکائی عتیقہ ءِ ٹیچنگ لائف ءِ سرا۔ جی۔ تو مرچی بیسکلی میں جو سرحالی، مرچی باندے جو یوتھ ہے، جو چکاں، جو نودربر آں، ترا چی لگی ایز اے ٹیچر، تو اسٹوڈنٹ آنا چارے آئینا مینٹلی تو ماشاءاللہ سے چی کنے ظاہری ہے بریم۔ اور تو بھی ایک اسٹوڈنٹ بیتگے، تئی بھی 2 سال، 3 سال پیسر بلے ایک دور ہی بیتا اسٹوڈنٹ لائف ہے۔ چے فرق نظر اتکا کہ اور دیمترا انیگیں چک چکا شارپ یا چون یا واقعی وتی ٹائم ءَ صحیح سرا دئیگا یا مات پتانی حالا بگو کہ تو ٹیچر ئے، مات پتانی رویہ چونی شمے گما، ہمے ہبرا بگو۔ جیسے ما جو ٹیچنگ، ما مطلب اسکول ونتگے آ ٹائم باز سختی بوتا، یعنی خالی پڑھائی بوتا۔ آ ٹائم چوشی چیز نہ بوتا، ایکٹیویٹی وغیرہ، چکانی دماغ چو تیز نہ بوتگا آ ٹائم، بس خالی پڑھائی، پڑھائی، پڑھائی۔ اور ما کتگے آ ٹائم ہچ نہ گوشتگی، زانے ما لٹ وریں، لیکن انوگے چک اشی انا، ما موانیں، ایکٹیویٹی ذریعہ ہم موانیں، جو انوگے نی چکانا، ان دماغ ماشاءاللہ باز تیز ہے، باز تیز ہے۔ یعنی مئے لیول ءَ چہ یعنی انگا بورڈ دیتی کلا۔ تو شما چی ایکٹیویٹیز کشے کہ چکانا انٹرسٹ بھی؟ بالکل، بالکل۔ ما کشی وتی اسکول ءَ جو ما وانینگا، یعنی ایکٹیویٹی ذریعے ما چکانا وانینگا۔ اچھا، مرچی پوئمز بھی جو مزہ مزہ والا اتکگا، کہ آئین توکا ایکٹیویٹی بھی مانی، ایکشن بھی، ایکشن بھی استی، پوئم بھی استی، ایشانا کدی تو چکانا گوشی کے کوشش کہ منا باز شوقی۔ انہوں کنی ما اسکول انچوئی کنی۔ ایکشن ذریعے چکانا وانینی پوئم۔ اچھا، ہمے پوئم ءَ شما چی کنے تا؟ جو کہ باز منی خیال ءَ باز چکانا شارپ بنینی و بہترین چیزی۔ اور چک زیادہ یعنی ایکٹیو باشن چی کہ مطلب ہما چک وانگا چی نہ سکی، چارگا چی بھی سکی۔ لہتے چک انچی نا جو چارگا چی سکاں۔ انچو جو منی کلاس ہے یعنی چک کسانی کسانی نا، مزنی بھی یعنی وانینا، لیکن کسانی کسانی زیادہ یعنی مو ایکٹیویٹی کنائینا ہے نا۔ پوئم وغیرہ وانینا، گڑا یعنی آ چارگ ءَ چہ زیادہ شتر سکا یعنی۔ کسانی چک تو پریکٹیکلی لائف ءَ دو ذرا آئی ءَ را زیادہ گنداں یعنی لیب بی، اشم اسما لیب بکنی۔ اور ٹیچر بھی یعنی لیب بکا یعنی گونا۔ اے نہ کلی بوانین سختی بکا یعنی نہ لیب۔ اچھا، عتیقہ تو منا بگو کہ تو کجام ٹیچر چی زیادہ انسپائر بیتی؟ خیر منی زندگی توکا انگا تک استاد منا درو دوست بیتگاں، اے نہ کہ منی فیورٹ ٹیچر کسی بھی، سجے منی سا فیورٹ ہاں۔ درستانی مانا یکی منی دلا۔ کسی یعنی برز نہ، کسی جال نہ، انا۔ اے نہیں، نہیں تو سیاسی جواب مدے مارا۔ انا، بالکل منی فیورٹ ٹیچر کس نہیں۔ اچھا، سجی فیورٹ اور یکی فیورٹ کس نہیں، مطلب سجی ننچی تو انسپائر ہے۔ سجی شر بوتگاں منی گونا ظاہر ہے۔ تو شر بیت، تی گونا دیما مردم شر بینا۔ مین چیز تی وتی منی ما، منی ما تقریباً ٹیچر جو استی بالکل بھی شر نہ بیتگا، منا باز زبر پچے، ما وت یک ڈلے اسٹوڈنٹ بیتگا۔ ما لٹ بھی یک وارتگی، ٹیچر لیکن بیتا بس، بر چیا منا دوست داشتگی اور ہمیشہ منا سپورٹ کتگی اور ما وت بھی نظر اور میں اسکول سخت ترین ٹیچر۔ سجے اسکول جنک آئی کرن چی لرزتگا، لیکن آئی منا را بارے چیا دوست داشتا اور سجے نو گوشتگی شی مہلک اگر چاہے نا، بہت پڑھ سکتے، خود نالائق ہے۔ گوشتگی من نالائق، لیکن چیئے کہ من دوست سک داشتگی، من وت نزاناں چیا دوست داشتگی۔ اچھا، عتیقہ تو نی ظاہر ہے بڑی ٹیچر ہے، تئی بھی فیورٹ اسٹوڈنٹ بھی، تئی فیورٹ اسٹوڈنٹ کئی گڑا؟ بازی چک بینت، انگا نوکی مطلب اسٹارٹ کتا اسکول۔ نوکی اسٹارٹ نوکی اسٹارٹ کتا۔ تو چون ایکسپیرینس بیگی؟ تو پہلا اسٹوڈنٹ بیتگے، ٹیچرانو چی نظران گوں چارتا؟ ما تو دعا کتا یا اللہ میتی، اللہ میتی۔ تو نی ٹیچر ہے، تو چون چکانا ڈیل کنے؟ انچو آسانی سر چک وت لوٹاں کہ ٹیچر بیا مرچی مارا اے کنائن، مرچی مارا آ کنائن۔ وت لوٹا چک۔ ظاہر تو چکانا انچو مطلب پیار فرینڈلی ماحول ہی کتا۔ فرینڈلی ماحول۔ چکانا انچو لوٹن تے بیا ٹیچر مرچی ایکٹیویٹی کنائن۔ ٹیچر آج مجھے اسکیچ بنا کے دو، یہ بنا کے دو، انچو شے یعنی باز فرینڈلی ہیں۔ فرینڈلی ہیں، تو وت فرینڈلی ماحول ایر کتا نا۔ لیکن ترا چی لگی کہ مرچا ٹیچر اسٹوڈنٹ بیچا یک رشتہ جو پیسرا قائم بیتا، جو جیسے کہ میں پتے دور بیتا، آیانا ٹیچر فرینڈ کتگاں، ٹیچرانی مطلب آئیڈیل جوڑ کتگاں، مرچی باندا ما چارے ٹیچر چی چک ترس گیا، تچ گیا، دیر تچ گیا۔ تو ترا چی لگی، چی مسٹیک بہ گئی بیچا، چی غلطی بہ گئی؟ غلطی نو مطلب آئین وتی سر ہے نا۔ ما منی جو مطلب ایکسپیرینس ہے، ما اوشاں انوگے دورے توکا، انوگے دورے توکا یعنی ٹیچر اور اسٹوڈنٹ یعنی فرینڈلی بہ با یکدم۔ کہ تاکہ وتی ہرچ ہبر ہے ٹیچر گونا شیئر بکنا۔ یہ ضروری مطلب یہ معاشرہ توکا۔ پیسرا آ چیز نہ بوتا، ترستا بوتگا چکا، لیکن انو ان الحمدللہ انو شر یہ چیز۔ اچھا، اشی علاوہ ماتر بھی کمو، مات پتان بھی، پیرنٹس آن بھی کمو توجہ دیگ لوٹی۔ توجہ دیگ لوٹی، لازمی لوٹی۔ چیا کہ اگر استاد جو استی چیزیں گوشگی گڑا لاتی مات پت پجا جنگ کنگا لگا۔ جنگ کنگا۔ اور اگر استاد چیزیں گوشگی غلط بھی گوشگی لاتی مات پت استاد را سپورٹ بھی کنگا لگا۔ تو پیسر وتی چکے مینٹل ہیلتھ بھی خیال بکنے، منی خیالا دماغی جو میں صحت ہے چکانی آ زیادہ لازمی ہے۔ بنسبت جسمانی نا۔ انسان لوگے ماحول اچی یعنی ہر چیز سکھی۔ سکھی۔ اے نہیں کہ ڈننا تو ہر چیز کنگا ہے، انسان لوگے ماحول اچی ہر چیز سکھی۔ ما منی لوگے ماحول الحمدللہ باز شری، یعنی مات پتا نے منی شری تربیت داتا کہ مرچی ما اے مقام پہنچتگو۔ ما یعنی باز باز شکر گزار ہے کہ ما، یعنی ما انچو خوش ہے، ما فخر محسوس کرنا کہ منی مات پت اشاں۔ یعنی منا انچو سپورٹ کتگے، ہرچ قدم ءَ، ہرچ قدم ءَ منا باز سپورٹ کتگے۔ اور انگا تک سپورٹ کنگے آں۔ ایز اے جنک تو ماشاءاللہ یہ گوشگے اور مات پت جب سپورٹ کنا تو چون خوشی خوشی بیتی باز۔ دنیا تی اگینسٹ بہ بی۔ لیکن جب تی مات پت تی ہبرا سمجھگے کوشش کنے، ترا سمجھے، ترا سرپد باں، آ خوشی دگری۔ تو دنیا پرواہ تو یل دے۔ اور من بازی چک جنک دیتا، بچک بھی دیتگا۔ جب مات پت سپورٹ کنا نا، گڑا دنیا ہبرا چک اگنور کنا یل دے۔ تو اے یک بلائیں چیزے۔ اور تی ہابیزانی بارے اگہ ما جست بکنی۔ جی۔ چی شوقاں، چی ہابیزاں اور چی کنگ لوٹے تو لائف تو تی ہابیزانی گما؟ مطلب ہابیز، اچھا منی، اگر ما ہابیزانی بگشاں، منی صرف فطری ہابیز ہیں، ایشانی ما انگا تک ما لائف چی کوئی بھی فائدہ چست نہ کتا، لیکن من ایش کتا کہ ہابیزاں چی اگر کسی فائدہ چست بکا زیادہ فائدہ بی۔ تو مارا وتی ہابیزانی بارے بگو، چون ایشانی چی تو دیم ترا فائدہ چست کنگ لوٹے؟ ہاں، بالکل۔ جیسے ما بازیں چیز کتا، یعنی من ہر چیز شوقی۔ اسے انی ما جانا لوگے توکا۔ یہ آل راؤنڈر ہی بھی ہے۔ مطلب لوگے توکا کتا، یہ نہیں کہ ما سکتا، انا، انچو جو آرٹ ما کتا، انچو لوگا انی کتا۔ کاپیانی سرا، تئی منی دستانی سرا، مطلب انو باز کمو بہتر ہے پیسرگی نہ چیز۔ مزنی آرٹ ہی بابا۔ آؤ نا، یقینی آرٹ ہے نا، ما کتا لوگا اور الحمدللہ انگا تک ما کنگا، یعنی روا ڈنا، کسی لوگا کہتے جنتے۔ اشی علاوہ ما سلائی بھی کنا۔ سکتا من شوق بوتا۔ اور اشی اچھی بعد بیوٹیشن بھی کورس کتا بوتا۔ انو پدا منی زیادہ تر ہمیں کار ہے کہ میں ڈرائنگ کنا۔ زیادہ تر منی ہمیں کار۔ یعنی لوگ بس ڈرائنگ کنے۔ اچھا، پینٹنگ کے بعض جو واٹر پینٹنگ ہے، ایک ہستی، ایک پینسل پینٹنگ ہے، تو کجام پینٹنگ کے تو زیادہ توجہ دے گئے؟ انو فی الحال نوکی جو میں اسٹارٹ کتا واٹر۔ واٹر۔ انو واٹر پینٹنگ۔ واٹر زیادہ مشکل ہے۔ مشکل ہے، بہت مشکل ہے۔ ما اگر چنی آؤٹ لائن دیکھ چو مشکل ہے۔ مشکل ہے۔ لیکن ایک سوشل میڈیا بھی ہستی نا کہ تو آئی این چی، مطلب یوٹیوب بھی، آئی توکا بازی کس جستی بازی چیز سکارین گیا مردمانا، اودن چی بھی مل کے مردم فائدہ زورت کا، اگر چیزی شوق بھی بھی تو۔ شوق بھی بھی۔ انچو منی برازت کر شوق کا تو آئی یوٹیوب انچی نا کہ پینٹنگ، گٹار پلے کنگ سکتی، مطلب اتنا ٹائم ضرور دیگ لوٹی۔ ٹائم، ہاں۔ ہر چیزیں ٹائم ہی نا، ٹائم ٹیبل ہی ہوتی بنائے نا، ہمیں حساب بچل۔ اچھا، ایز اے اسٹوڈنٹ چو کہ تئی ماشاءاللہ ٹیلنٹ دیما آرگ بیتا اور ترا اپریسیشن ملتا، تو دل بڈی ملتا، تو چون اسٹوڈنٹانی ٹیلنٹ ءَ دیما کارگ ءِ کوشش کنے ایز اے ٹیچر گوشگ ءَ؟ حالانکہ تو نوکی نوکی تی کیریئر اسٹارٹ کتا، پھر بھی جب انسان ٹیچنگ ءِ نیمگا روتی تو آئی مینٹلی کمو وترا چینج ضرور کا۔ تو چی گوشے کہ کچھ چون تو چکانی ٹیلنٹ ءَ جو اسے آئی ءَ را غور کنے؟ پیسرا ما اول تو بزانے کہ آئی ٹیلنٹ چی ہے، چی چیزے توکا یعنی انٹرسٹ زیرگی ہاں۔ پیسرا مردم آئی ءَ کیچ بیکا گڑا مردم آئی ءَ پدا انچو دیما بران کنتے۔ جیسے ما سرا منی مطلب آرٹ دیستا من اے مقاما یارتا رسینتگی۔ من بھی ان لوٹا کہ ما چکانے انچو بچاراں۔ مطلب پالش بہ کناں آیاں کہ چی چیز لوٹاں آیاں۔ ما آیاں سپورٹ بہ کناں۔ منی ہمیشی ات ہبر۔ انچو کہ عتیقہ جو استی، عتیقہ کو پہلا وتی جو کمپٹیشن ما حالانکہ ہار داتا، لیکن انگا بھی آئی استاد ای زانتا کہ ایشی توکا ٹیلنٹ مانی تو آئی دیم روی واسطہ آئی دل بڈی داتا۔ انچو من گوشاں ہرچ ٹیچری جب آ زان کہ منی چکانی توکا یا اسٹوڈنٹ توکا ٹیلنٹ مانی، پہلے کہ دل بڈی بدے، ٹیلنٹ را گیش انچی گیش کنگے کوشش بکاں، بلے اکثر ما ردی چی کنیں، ما چکا را آئی خرابی گوشگ، گوشگا، گوشگ، گوشگا، آئی سجی کانفیڈنس ءَ ختم کنی۔ گلی چاروکاں تو زیر کسانی بریکی پتہ ساڑی بھی مگون بیتا۔ وش اتکے گلی چاروکاں بریک ءَ، بریک ءَ ساری انچو کہ ما عتیقہ، ما شر بار بار گوش کہ ابیہا، باری چی یا منی ما پتہ نہیں اچانک من دپا یک نامے لچی تو لچی، تو عتیقہ ما گپ و تران کن گئے تھی۔ اچھا عتیقہ، ما اگر بکنی تئی کدی یوتاں، سہیلیاں، دزگوار، تو دزگوار بھی استی ظاہری بھی ترا۔ بالکل۔ بیسٹ فرینڈ بھی استی۔ ہاں۔ انچو وقتی بیتا، میں بھی بیسٹ فرینڈ بیتا، ما دو کزن بیتگی، جو کہ ما جڑوا گوار جیسے بیتگی، لیلا مالکہ، میں نام مشہور بیتا پورے خاندان توکا، بھائی دوئیں یکا۔ ما تو انچو بیتگی کہ جیسے کہ اگر ما کسی سیرا، آتوارو چا بٹ ورگا روان میتگا، ما چٹنی پرسے توکا مان کتا برتا کہ ما دوئیں چٹنی ورے۔ تو تئی بیسٹ فرینڈ کئی؟ منی بیسٹ فرینڈ یعنی بازیں بوتا، ہرچ مطلب اسکول ءَ بوتگ، اسکول فرینڈ بوتگ، کالج ءَ تو کالج بوتگ۔ نا، بیسٹ فرینڈ جو تو گوشے جو انو استے، اج منی یکی بیسٹ فرینڈ جو من او ٹیچنگ کتگ یعنی۔ اب من ٹیچر ہی بوتگ۔ مطلب کوئی یک بیسٹ فرینڈ نہیں کسانی ہے نا؟ کسانی ہے نا، فکس نہیں ہے، جو انوگی نہیں آ استے، انگا تک مطلب استے۔ انگا تک کسی چینج بھی انشاءاللہ بھی ہے نا، نا، ہمیشہ ہمشی بیتے انو، چینج ہی نہ کنن۔ اچھا، ما بھی انچو بیتگیں اسکول لائف ءَ، کالج لائف ءَ الگ الگ بیسٹ فرینڈ بیتگاں۔ بلے یک بیسٹ فرینڈ ہی جو تی بی تی کزن توکا بی تی رشتہ داران توکا بی جو تی ہر جگہ شما تو بھی اورے، سیرا بھی اورو روگے، پکنک بھی اورو روگے، چش نیستی۔ چش نیستی۔ ما پکنک ہی نہ شتگو اسکول لائف ءَ۔ او، انی روے؟ نوکی، نوکی۔ نوکی، نوکی پکنک اسٹارٹ کتا، عتیقہ۔ من شتگو، من باز منت کتا، یعنی من شتگو۔ چیا دوست نہ بیتا پکنک چیز؟ ہاں، دوست بیتا، لکہ باز شوق۔ اچھا، مرچی باندا ویسے بھی چکانا پکنک کی شوق نیستی۔ چیا کہ موبائل گونا لگے تگا سجی روچ، آ وقتی بیتا جب مارا شوق بیتا، اوف، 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 اوف۔ سجی دزگوارا پیسہ جمع کتا کہ بوری بھائی کوئی گاڑی کنی، کوئی گاڑی کنی، زیادہ سوزوکی منا دوست بیتا۔ سوزوکی کا میں خاصیت ہی نا، پچیں پشت انچیں تر دنیا بھی گندگ کائے گی۔ تو ما زیادہ تر جو اسے جنک جمع کتگی، بچک الاؤ نہ بیتا، بچک باز شیطان بھی۔ اور ظاہر ہے بری بچکانی الگ ایک فطرت ہے۔ تو ما سجی جنکانا پیسہ جمع کتا، ما سوزوکی خاص کر بک کن گیا، اسا کدی لیاری آ شتگی، کدی گولی مارا شتگی، اللہ کوئی سستا والا سوزوکی والے بھی ملی۔ پیسہ وکر بیتگا نا، جنک بیتگی۔ تو شما بھی انچو شمے بھی ماحول توکا چش نیستی۔ نہ، ما شتگی۔ اچھا، مرچی باندا چک پکنک نہ کنا زیادہ، ہاں؟ ہاں، فیملی ہم شتگ بوتگی، لیکن الگ سا نہ شتگی کدی بھی۔ شوق نہ بیتا، ہما ٹائم چہ شوق نہ بیتا۔ اچھا، مارا سک شوق بیتا۔ انی یک دورے اتکا، جب ایک روگا ٹریولنگ کنگا، پکنک شوق کمو ختم بیتا، لیکن منی فیملی را انگا تک شوقی۔ سجی ہما ٹرینڈ انگا تک استعمال کنا، پیسہ جمع کنا، بلائیں وینی بک کنا، پدا دیر دیر رونتے۔ تو منی خیال پکنک شری تر چی لگی ماحول واسطہ۔ چکانی پکنک کدی جوڑ کتا اسکول توکا؟ ماشا بی بی انگا تک ما نہ شتگو۔ مطلب شتا بوتگا اسکول والا، لیکن منی جند نہ شتا۔ اور ماشا بی بی تے یعنی چکانی واسطہ پکنک آؤٹنگ بی بی ضروری۔ آؤٹنگ ضروری ہے نا۔ واسطے اے ماحول توکا خطرہ بھی استے، لیکن تو ہمشی چکانی مینٹل ہیلتھ بھی خیال ہی لاتے ماتا نیلا ہے نا، یعنی چکانا کہ انہ مرو تا بارے چون بی، چون نہ بی، شمار سنبھالا نہ سنبھالا۔ حالانکہ ذمہ داری سر مردم بارتے کاری تے نا، لیکن لاتے ماتا مطلب اے نہ سوچا بارے چون بیاں، چون نہ باں، را نہ دیر چکانا۔ ویسے شمئے اسکول جب پیرنٹس ٹیچر میٹنگ بی ظاہری بری، تو ماتانی چی تاثرات بی خاص کر؟ لاتے ماتا ڈائریکٹ جنگ کنا۔ جنگ کنتے؟ لاتے آؤ۔ من چک مطلب وانگا ویک ای، من اچو فیس دئیں، یعنی اچ نہ وانگا ای۔ ظاہر ہے شما بھی کمو مطلب سپورٹ بکنے نا، گڑا چک دیما روتے، کلی مئی سرا و نہیں، ٹیوشن ٹیچر سرا نہیں، مات پتانی بھی سرا ای۔ کمو آنے ٹائم بدئیں، چے لوٹگے، چے لوٹا، تو شما جست تو بکنے، شما مسئلہ چی ہے، شما چیا نہ وانگا ای؟ ان نئی چیز جست نہ کن، بس کہاں اچھا، مات پہ چی کنا، ایشانا سجی سہولیات جو کہ بے بنیاد سہولیات ایشانا پورا کنا، پدا الزام دے ٹیچرانی سرا خاص کر کہ ٹیچر نہ وانگے، حالانکہ آ وت وتی چکے دماغا ڈائیورٹ کنگا یا انچی چیزے تو جیسے موبائل فون ہی مثال ہے، انی وہ چک پیداک بھی ڈائریکٹ موبائل فون دستا انتے۔ تو اے مات پہ منی کہ ادا اے غلط، بلائیں غلطی کنا کہ چکر اے سجی ٹیکنالوجی را این دستا دیا۔ پدا آ وانگ چیز انٹرٹینمنٹ آ چی آئی دماغ روت یا پدا شکایت کنا کہ بھائی ٹیچر نہ وانگی۔ اس طرح چی بلائیں مسٹیک ہی نا۔ آؤ، مسٹیک۔ ویسے من گوشاں ہرچ لوگی توکا خاص کر وتی ننوانا اے موبائل فوناں چی دیر کنے تا، ایشانا ریئل قدرت ءِ گوما ہمگرنچ کنے تا، خاص کر بلے چک لیب ءَ گردگ ءَ کپگ ءَ، من ننو چکپ ءَ را کپی۔ بس گڑ لگی ہرچی بھی، لیکن من نیچرل ایئر یل داتا، منا وش بھی کہ آ وت وترا چست بکاں، پاد بے، گر بلگی پدا لگگے۔ درد ءَ را محسوس بکاں، خوشی ءَ را محسوس بکاں، چک ءَ را ہرچ فیلنگ سے توکا ہمگرنچ کنگ ضرور۔ انگریز ءَ بچار، ما انگریزانی ہبرا وردی کرن، چے کرے، یکی مثال بزگ ما آیانا باز فالو کنی۔ آپ ءِ توکا انچکی ننوی ویڈیو مرچی بچار، میں حیران بیتا۔ عتیقہ، اے انچکی ننو را آپ ءِ توکا دور داتی۔ جب ننو ءَ دور، ننو پدا چو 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 تار کنگا لگے درت، ما حیران بیتم گو اللہ، اے ایکسپیرینس خیر ما چش کت نہ کنی، میں اکری بلے دلی نیست۔ دل نیست، آؤ۔ بلے چکا بہادر جوڑ کنا وتی چکرا کہ ہرچ تکلیف ہے نا محسوس کنا ہے نا۔ کور کٹا نہیں کرا، این چک نہ ترسا، مارا نہ پالا پیٹ بنائنا وتی جوڑ کنا۔ اور میں چک چی جن کر ترسگی، شادی کر ترسگی، کچک پشی کر ترسگی۔ تو اے چیز منی خیال غلط تے، مات پت بیتے کہ ایشی تو اور فکر بکنا۔ اچھا، ما شعبہ ہابیز نام گر گئی تھی، ویسے تھی بیسک ہابیز چی ہے؟ منی بیسک ہابیز انی۔ من لوٹاں میں بیوٹیشن۔ بیوٹیشن بن گئے۔ اچھا، بیوٹیشن ءِ توکا تو چے فیلڈ ءِ توکا، مطلب پورے بیوٹی ٹریٹمنٹ ءِ توکا، جیسے میک اپ، فیشل، کلی میک اپ؟ باز بلے محنت ءِ کارے میک اپ بھی۔ نا؟ من یک شوق ہے نا یک۔ شوق ہی۔ ما یک رندی شوق بیت میک اپ آرٹسٹ جوڑ بیگ ءِ۔ ما بھی ہمیں یوٹیوب انچی چارت کمو چکانی سر چنچکی ننو نے۔ ایشانی سرا ما ایک ایک میک اپ گتا، ایشانی سرا ما کوشش کتا۔ اور منی میک اپ شر بیتا، ظاہر ہے، میں دستانا پریکٹس the, لیکن اے چکانا جو منا برباد کتا۔ مطلب میتگا سیر بیتا، من ایشانا جب تاچینتا تی ماتگ ماتکگاں۔ دادا چوک ہما ٹائم سیرا روگے شوق بھی بیتا۔ پدا ما سیرا ہی نہ شتگ، ہمے سرین انچو درد کتا کہ بابا ایک محنت کنگے رند کئے ایک چی کا۔ تو منارا میک اپ شوق بیتا، لیکن ہمے چکا منی میک اپ سجی شوق برباد کو برت۔ ہیئر اسٹائل منا شوق بیتا۔ تو کورس کتا؟ ہاں۔ میک اپ کورس کتا۔ دیم تا ہمیشہ وتی فیلڈ جوڑ کنگ لوٹا۔ ہاں۔ اور انگا بھی یعنی من سکگ لوٹاں، یہ مطلب اچ نہیں نا، فرسٹ ٹائم کلی یکی شوق، مطلب یکی بار سکتا۔ من لوٹاں مزید پہ سکاں، انگا شتر پہ سکاں۔ اچھا، بعضی کس چے کنا کہ وتی سکگے واسطہ چے کہ اماؤنٹ بھی زیرا، تو افورڈ بھی کت نہ کنا۔ تو چے کنا کہ اما بیوٹی پارلر من وت بعضی کس دیتگا، من وتی سیاداں، جنکا چے کتا، جاب کنگ اسٹارٹ کتا۔ اودا ایز اے ہیلپر کار کتگے، پدا آیانا گوشتگے کہ بھئی ما کار کنی، مارا بس بہ سکانی۔ ماشاءاللہ پدا آیانا وتی بیوٹی پارلر جوڑ کتا۔ اے بھی باز لاتے شہر سپورٹ کنا، لاتے نیل اشی انا وتی خاندان والا بی بی، وتی بی بی، یعنی ہمیں لوٹا۔ کس ارو برو اچ کس نہ کنتے نا۔ باز کم کس، باز کم کس، یعنی ترا چونی۔ جیسے انو منی سارا چنتا منا۔ اچو توکا مطلب ٹیچر بھی استا۔ ماشاءاللہ من درو ٹیم ورک کتگی، ٹیم ورک بوتا مئی کار، لیکن سارا منا چنتا۔ یعنی منی واسطہ فخر ہے نا۔ ما فخر محسوس کنی کہ من سارا چنتا، یعنی یہ چیزیں واسطہ خاص۔ ویسے تو چکانا کجام سبجیکٹ وانینے؟ انگلش، مزنیں چکانا انگلش اور کسانیں چکا جو پریپ ہے گا، آنا آل سبجیکٹ وانینے۔ آل سبجیکٹ وانینے۔ پریپ چک زیادہ تنگ کنا؟ مزنیں چک۔ اور یعنی آئینی وانینا باز مشکل ہے۔ ہاں، باز مشکل ہے۔ ایک نوکی نوکی دماغی آئی تو کتو۔ آئین مطلب آ بنیاد میں نوکی چست بہ گئے، آ مزنیں چکو یعنی زانا سمجھ استی، وانا تو رسا۔ پدا آئینی مزنیں چک جب نہ وانا بھی تا تو بلیم نہ بے۔ صحیح، آئینی وتی پرسنل چوائس یا وانگ لوٹا نہ وانگ لوٹا، تو تی ڈیوٹی کرنے۔ کسانیں چک بالکل تی سجی ذمہ داری تی سرے۔ تو مطلب خوف بھی کہتے کہ چون یاد دلائے؟ خراب بیتے، مطلب تئی نام بیتے کہ تو چکانا شر نہ وانینگئے۔ اور من لوٹا یعنی مزید شر بسکا ہے نا، باز محنت یعنی تو چون وتی رویہ چون ایر کنے کسانی چکانی مینٹلی، تو چون ڈیل کنے شانا، حالانکہ شانا دماغی طور پہ بھی ڈیل کنگ باز مشکل ہے۔ مشکل ہے، باز مشکل ہے۔ تو چون ڈیل کنے؟ تو چے وتی سراؤنڈنگ چونی ماحول جوڑ کنے؟ یعنی چکا ما چکانی پہ میں نہ وانینا۔ ما وت چک بنائینی دیما۔ اے نہ کہ من ٹیچر ہوں، من ٹیچر مہ سمجھی۔ چک مطلب منی فرینڈ بہ سمجھی، بالکل انچو فرینڈلی ماحول سر وانینا۔ اور ماشاءاللہ وانا بھی چوشی چک۔ تو فرینڈلی بائے گڑا وانا۔ تو سختی کنے گڑا تی گڑا نہ وانا۔ چک ہمودا دیر تچی ہمودا وانگی تو کم سختی بھی من کہ فرینڈلی ماحول بہتری۔ بہتری، باز بہتری۔ اور وانگی تو کا فرینڈلی ماحول تو من کہ باز بہتری۔ تو شر ریسپانس کے دیما چھ نا تئی واسطہ۔ بالکل۔ اور چکانی دل ء تو ما و خود نہ کناں، خیر، ٹیچنگ منی کار نی، من جب بھی موقع ملے تا ٹیچر جوڑ بیگے، من تب بھی پشت اٹتگاں۔ چیا کہ ویسے من چکانی سے سختی کت کنی، لیکن ایز اے ٹیچر من کت نہ کناں۔ بارے من چی بھی گوشاں نا، من وتی اسٹوڈنٹ لائف یاد کے، وتی سرا ظلم یاد کے۔ من بھی ظلم کتا ٹیچرانی سرا، چوشی ہبر نہیں۔ اچھا، شی چک بھی ٹیچرانی سرا ظلم کنا نا، نالائکین چک۔ بیزار کنا باز۔ لیکن ٹیچر ء سر ہے نا، چو آئی ء مطلب ہینڈل کن۔ بالکل، بالکل۔ لاتے شرارتے چکا، لاتے نوانا، لاتے ملتا وانا، لاتے مستی کنا باز تنگ کنا ٹیچرا، لیکن درو یعنی درو اچھا، مستی والا چک، اے تو جو پریپ وانگے، پریپ وانگے تو نا مونٹیسری۔ ہاں، پلے گروپ۔ تو مستی والا چک منی کلا زیادہ تنگ کنا، جیسے کہ ظاہری ابھی تو وانین گئے اور اب بچہ تنگ کنا، تی وانگ کا مطلب خراب کنا۔ بار بار ڈسٹرب کنے بچہ۔ ایشانی مات بھی بیتے تو ایشانا جاتے کہ تی۔ اور ٹیچر کہ ایشانا ٹیچر چوشی چکانا یعنی انگیج کا۔ تو گندے مست کلا چکی نا بار بار ای توار کا، بگو پلانی کلا چو کاپی بیار، آ چیز بیار، گڑا ای چک یعنی تئی کارا بھی خراب نہ کا، تو وانینگئے اور چک بھی مطلب دلگوشی تئی گونا سمجھگئے، لیکن ای دماغ ہم تئی، لیکن وتی حرکتا یعنی کنتے، ضرور وتی حرکتا کنتے۔ اچھا، باز انچو دیتگاں کہ جیسے کہ میں شروع شروع میں میتگا میں مدرسہ چکان چی کو یک دو چکی بیتا بچکی سخت شیطان بیتا، سمجھو مدرسہ باجی بھی کسانی چک بیتگاں، تو باجی نے جنگے کوشش کتگی۔ تو آیانا منارا شکایت کو کہ مال کدی تو چوش چوش کنگے، کو صبر کنے، تو بچک را من مانیٹر جوڑ کو۔ من گونی تئی ذمہ داری، تو بچارے کہ کسی دا شیطانی مکن۔ جب آ مانیٹر جوڑ بی تو ماحولی شر بی۔ شر بیتا ہو نا۔ جیسے کہ تو وت یک بلائیں شیطانی چکی ءَ را ای ریسپانسبلٹی دا، ہاں۔ تو آئی ءَ انچو زبردست، لیکن ماحول سنبھالیت، کسی ءَ شیطانی کنگا نہ اشی، چیز کنگا نہ اشی، تو یک ماحولی جوڑ بی۔ ہاں۔ تو انچو بی کہ کدی نالائق چکا نا، ہاں۔ کمو اتھارٹی تو دے تو آ منی کلک آ کمو لائق بیگے کوشش کنا اور اینی ذمہ داری دے تو زیادہ کوشش کنا وانگے نا۔ وانگے، ہاں۔ اچھا، ابھی اب بیوٹیشن علاوہ، بیوٹی پارلر تو ماشاءاللہ تو انی بھی کنے، اور میں دعائیں کہ دیم تر تو یہ فیلڈ دیما بروے، لیکن بیوٹیشن علاوہ تئی چی خواہش ہے؟ بس پیسرا منی مطلب خواہش بوتا کہ میں جاب بکناں نا، دیگه مطلب ٹیچرنگ کے علاوہ دیگه جاب بکناں، لیکن مطلب فیملی الاؤ نہ کن، نی ابو الاؤ نہ کنگے جاب کنگا چی۔ جاب واسطے۔ ہاں۔ تئی چی خواہش ہے، چی جاب بکنے؟ مطلب انچو کوئی سا بھی جاب بھی۔ بینکنگ چیز۔ آؤ۔ اس میں کمپیوٹر سکھتا گڑا منی خواہش ہے کہ میں ریسپشن میں بنندا، منی خواہش ہے۔ ریسپشن میں بنندے؟ آؤ۔ اوہو، سنے سے مشکل جاب ریسپشن ہے۔ آؤ۔ من کو تئی جاب ہے۔ من سخت سخت شوق ہے، لیکن منی ابو الاؤ نہ کئی چیزا۔ پھر ٹیچنگ ءَ روگا تو وتی شوق ءِ سرا روگا۔ ما ترا نہ گوشگ یعنی تو کمائینگ ءَ روگا، انا، تو وتی شوق ءَ روگا۔ ترا منع نہ اے چیزا دگہ، اشی علاوہ دگہ ہچ مکن۔ منی ہمے سمجھ نہ، منی ابو منا چیا منع کنتے۔ خیر، پروٹیکٹیو وہ مات پت اور یہ بھی من گوشاں کہ چکانا مضبوط جوڑ بکنے تا جنکانا خاص کر۔ چیا کہ من یک کسانی گپے گوشاں، ابھی ہے علاوہ ماشاءاللہ تی مات پت نہ پھر بھی سلام ہے کہ تی شوق ہے بچہ وتی سر جہل کتگے، حالانکہ باز ترا سیف کنگ لوٹاں۔ ہاں، بالکل۔ لیکن ہر جنین آدمے، منی مات پتانا پتہ نہ بیتا کہ منی قسمت چونی یا دیم ترا آئین من لاڈکانی پیما پالتا۔ منی میتگ انگا تک منی سالگرہ مشہور ہے۔ منی میتگ انگا تک، مطلب من آ پہلا جنک بیتگا جو ہرچ خواہشی آئی پورا بیتا۔ یعنی کہ منی تو کو وانگے بھی پابندی نہ بیتا۔ جیسے کہ اگر میں فیل بیتگی تو منی ابا گوشتا، بھائی فیل بے 100 روپی، پاس پہ 50 روپی، تو منی کرے فیل بیگ زیادہ بہتر بیتا۔ تو میتگی جیوشے مالکا پہلا چکی بیتا، شما فیل بیتگا، فیل بیتگا۔ خوشی بیتا نی ابا 100 روپی دا۔ تو بچا اے یک انچی ماحولی جوڑ بیتا کہ مارا منی لائف بارے ءَ نہ سوچتا، پرچا کہ مات پت ہمیشہ سوچا کہ منی چکے لائف بہترین بی۔ بہترین۔ لیکن من ہمیشہ گوشاں وتی جنکانا مضبوط بہ بنائینے، پرچا کہ نی وتی نصیبی، نصیبی توکا لوگ واجہی، آئی دیمے زندگی، آئی اولاداں۔ تو اللہ مکا سکی سوری ہرچی نصیبا کہتے۔ ما کروڑ پتی، ارب پتی نہ بھی دیتا، روڑ پتی بنگا۔ سکی سوری ہرچی نصیبے توکا۔ تو جب جنکے سرا سکی سوری بیتی کہ آئی را سپورٹ کنوک کسی مبی، وہ آئی دست چوش مبی۔ آئی دست چوش بہ بی۔ آئی را انچو مضبوط بکنے تا کہ آئی دیمے زندگی واسطہ، دیمے زندگی خطرناک موڑے واسطہ، بلکہ نہ اللہ پاکا آئی زندگی توکا باز صبر پیمانہ ایر کتا۔ تو آئی زندگی توکا وترا وت سپورٹ بکو، تی اولادانا سپورٹ بکو، تی چکانا سپورٹ بکو، شریں ماتے جوڑ بہ بی، شریں انسانے جوڑ بہ بی، اور یک سٹی سرا، حالانکہ کار عیب نہیں۔ من انی بھی گوشاں کہ کار عیب نہیں، چاہے جنین آدم ماشاءاللہ ما گندگا یاں، دگرانی لوگا جھاڑو پونچا بھی کنگا یاں، اور ما یہ ریسپیکٹ بھی کناں، منی وتی فیملی توکا بازی جنینا، خود مختاری جنینا، مرد سپورٹ نیستی، آ دگرانی لوگا کار کناں، منی وتی فیملی، منی وتی گوار، منی وتی رشتہ دار، بلے انگا بھی من گوشاں کہ اگر جنکانا مضبوط بنائینے، یک شعورے دے، تو یک شری بہترین جگہ ننداں، وتی چکے کفالت کناں۔ تو جنکانا ہمیشہ مضبوط جوڑ بکنے، آئی دیمے زندگی واسطہ کہ دیمے زندگی مات پت توڑ نبا، مات پت سلامت ہوں، سجی سلامت ہوں، بلے دیمے زندگی جیسے یک موڑے بھی کہتی۔ ہاں۔ تو بیتے کہ مات پت شانی واسطہ تو جنکانا مضبوط جوڑ بکنے۔ اچھا، ابیہا، ابیہا۔ عتیقہ۔ عتیقہ۔ عتیقہ تی نام یکی تو کیا ایر کو تو من بگو۔ منی ابو۔ وشی نام ہے، بلے دپا کدی گڑی گڑی ابیہا کہتی، ابیہا خیر ایک کریکٹر ٹک ٹاک ہے۔ آئیے میں ٹک ٹاک باز لائک کرنا چاہ رہا ہوں۔ باز ٹیلنٹڈ جنکی، ماشاءاللہ۔ تو آئیے میں ٹک ٹاک زیادہ چاہ رہا تو ہمیں ہمارا بار بار دماغ ابیہا، ابیہا کائیگی۔ عتیقہ دیم ترا تی چی فیوچر پلاننگ چی یا بھائی مارا بگو کمو چیزیں وتی بارے آ۔ تو استاں ایر بیتا کہ جست کنگا ایشی آرا۔ Thank you بچہ، فیوچر پلاننگ ہمیشہ نا بس من ترا گوشت کہ من لوٹاں یعنی اور مزید کہ وتی ماتانی نام یعنی بلند بکناں، ما ہمے لوٹاں۔ ٹیچنگ ءَ۔ ٹیچنگ ضروری نہ خالی ٹیچنگ، بلکہ آگے چل کے من دگہ فیلڈ بوت۔ تئی کرا سجے چہ مزنیں فیلڈ پینٹنگ۔ ہاں تو۔ منی خیال ءَ ایشی ءَ توجہ بدے۔ آؤ۔ اور منی خیال ءَ اے سوشل میڈیا ءِ توکا تئی واسطہ سجیں ٹیچر ءَ۔ ہاں۔ اگر تو مرچا جاری کوکنگ کنگا یا یوٹیوب انچی۔ یوٹیوب اچھی آؤ، درو چیز کنگی ہے نا؟ چونی وشی، اچھا وشی دوری اتکا، اے چی وشی دوری بی۔ سوشل میڈیا کے نام بکنے، ابھی ہا گوشی من سوشل میڈیا توکا بالکل بھی ان ٹچ نہیں ہوں، باز دیر ہوں۔ لیکن تو چی گندگا یوتھ سوشل میڈیا چون یوز کنگی، پازیٹیو، نیگیٹیو، چون؟ پازیٹیو۔ پازیٹیو۔ ہاں، بالکل صحیح روگے، یعنی تو شر، مچھر ہر چیز تئی وتی سر ہے۔ تو چیزے شر کنے، شر بیتی، تو خرابی کنے، گڑا ظاہر ہے خراب بیتی لازم۔ بالکل، بالکل، ہر چیز وتی سر ہے، انسان وتی دلے سر ہے۔ جیسے کہ اگر تو ظاہری میں بازی جنے گندا، لیاری والا گندا، بازی گولی مار یا بازی، بلوچانی ہبرا کنگا زیادہ تر من، آ سوشل میڈیا را وتی مفاد واسطہ استعمال کنگا یا آ خاص کر وتی پروجیکٹ، وتی پروڈکٹ با کنگا یا بلوچی گد جنک لوگا نشتگا با کنگا یا بازیں ما جنین آدم دیتگا کہ یعنی کاروبار ہمیں سوشل میڈیا تھرو چلگی، حالانکہ انچی بھی جنین ایسے کہ موبائل یوز کنگ نہ، بلے انی بازی یوتھ غلط بھی روگا ہیں، ایشرا فضول بھی استعمال کنگا ہیں، ایشرا فضول وتی ٹائم بھی ویسٹ کنگا کہ بلے ہمدا بچہ بازی انچی جنکا، بازی انچی بچکا پازیٹیو استعمال زیادہ کنگا انتی اور یہ باز شری چیزے۔ یکی تو دگرانی واسطہ شاپنگ کنگا ایزی ہے، خاص کر بلوچی جو خلیج ملیجا نشتگا، ایشانی واسطہ ماشاءاللہ سوشل میڈیا مرچا باز مزنی پیمانی، گد پچانی بلوچیانی پہلا نہ را دات کہ ترا را پیسہ دات کہ آئی را پیسہ دات کہ نی بس آن لائن وتی واسطہ لوٹا ہے نا، سرنچ مزنی فائدہ ہمیں بیتا۔ اور خاص کر جنکانی تو فائدہ کہ لوگا نشتگا سجین کار شروع ہی۔ ابھی ہاں پوچھیں پتا۔ آتی کہ تو کدی سوچتا کہ ما سوشل میڈیا تھرو تی کوئی کاروباری شروع بکنا یا کوئی بھی؟ این نہ، من نہ سوچتا۔ اگر نہ سوچتا۔ من تو صرف سوچتا اور من سوچا ہمیشہ سوچ تک کہیں دفن کنا۔ کدی بھی قدم چے، من دگراں باز صلاح دیا گولی چاروکا، من وت وت کہ باز ڈلے مردمی ہاں۔ مطلب من سوچا باز، بلے قدم یکی بھی چست نہ کنا۔ اے منی سجن چہ مزنیں مسٹیک ای اور منی کلے مسٹیک بیگ نہ لوٹی۔ گولی چاروکا دزیری کسانی بریک ای، پدا ساڑ بھی عتیقہ ما میں گما بیتا۔ وش اتکی گلی چاروکا بریک اینڈ بریک اینڈ سارے ما عتیقہ بارے لاتی گپ و تران کنگا تھی۔ اچھا عتیقہ نمبر شاپنگ ہے شوقی۔ اچھا، شاپوہولک، مرچی باز لفظ کشا، شاپوہولک۔ شاپنگ ءِ شوق ہر جنینی ءَ رستی۔ بلے لاتے ہستی، جیسے کہ منی فیملی توکا جنینا، آئینی ما کدی زندگی ءَ شاپنگ ءَ نہ رواں۔ یکے تو درائیگا دیر کناں۔ دومی جو دکان والے جینے ءَ حرام کناں۔ سیمی پرس ءِ توکا یک پیسہ نیستی، بلے انچو شان ءِ چکا دکان والے نے جست پرس کناں، جیسے کہ لکھ، 2 لکھ، 3 لکھ روپی شنا شاپنگ ءِ واسطہ گونی۔ تو چونے شاپر، تو چونے شاپنگ کنوکی ئے؟ ما ہرچ مطلب شاپنگ، یعنی لوگے توکا ما، یعنی کلی شاپنگ ما رواں۔ چی شاپنگ؟ گدے، جیولری؟ ہاں، انہ جیولری چنا۔ جیولری ڈریس زیادہ، چپل، جیسے ہمیں چیز۔ زیادہ تر وہ ڈریسنگ، زیادہ تر وہ باز۔ تو کدی مات پت منع نہ کنا کہ اکا شاپنگ چیا کنے؟ ما بازے کس دیتگا سیلری ہوتی، منی بتی فرینڈ ہے۔ ما باز برباد کنا۔ اوہو، آ بھی ٹیچر ہے خیر، او تی پورے سیلری یا شاپنگ کے توکا برباد کن۔ اچھا، اچھا، آن لائن شاپنگ بھی یک عادتی بیتا مردمانی۔ لیکن ما آن لائن نہ کنا۔ آن لائن نہ کنا۔ وت روے۔ فیورٹ بازار کجام ہے؟ چو مطلب، چو فیورٹ نہیں، ہر جگہ رو تر رہا۔ ہاں۔ ما خالی روی بس سیلفی کشی، بس شاپنگ کنے کائیں۔ اچھو، واری چاری ڈننا بس انجوائے کنے۔ مالانی توکا۔ مرچاں ویسے انچوشیں ہاں، برو مالانی توکا سیلفی بکش، پدا بگو، اچھا سیلفی رند جنک پدا وتی موبائل لگ گتگا۔ صرف سیلفی توکا ظاہر کے کہ انجوائے کنگے، ویسے انجوائے بالکل بھی نہ کنگے۔ شما بھی انچی فرینڈ ہے؟ ما انجوائے کنے۔ انجوائے کنے؟ انجوائے کنے۔ ویسے شاپنگ کے علاوہ دگہ چی خواہشی کہ بھئی شاپنگ، چلو شاپنگ بیت۔ شاپنگ کروگے سچ انچی جو انچو کہ من گو کہ منی فیملی توکا منی یک نشارے، اوہو، ایک تو ایشی درائگ مشکل۔ دومی ایشی دکان پوتری کہ دکان چی درائگ مشکل۔ من چونی اگر شاپ، من اول تو شاپنگ بالکل بھی منا شوق نہیں زیادہ، لیکن اگر من رواں بھی تو یکی دکان چی، ابھی میں دکان والے جست کنا، بھائی جان آپ کو کون سا کلر پسند ہے؟ اوشی یہ کلر اچھا لگے گا، اوشی یہ دے دو، پیک کر دو، بس انچوشا۔ تو چوزی ہے کم۔ ما سک، سک بیزار کنا تی امی، سک بیزار کنا شاپنگ کے معاملے۔ انچو تنگ بھی آخری ترا، ترا ادا برو، اودا برو، باز بیزار کنا۔ اے، ما پتہ کسانی انچی بیزار نہ کتا۔ منی شاپنگ میں پتا کتا، مارا وتار معلوم نہیں، میں فرمائش انچو منی سیلری ملی، بس، بس عیدی روچا شتگو، بس گڑا شتگو شاپنگ۔ اچھا، زیادہ چونی ڈریس ترا دوست بی، جیسے جھڑک بڑک والا؟ نہ، نہ، سمپل۔ سمپل۔ سمپل ڈریس دوست بی، ہاں۔ جیسے باز کس نا انچو ما اگر بیتی پہلے ایج کہ جھڑک بڑک والا، شرارہ، غرارہ، نہ، نہ، اے دوست نہ بیتی۔ شوق نہیں۔ پیسرا یعنی ما باز پینٹ شرٹ گورا کتا، پیسرا کسان بوتگو کمو یعنی وتی ایج بوتگو گڑا پینٹ شرٹ۔ لیکن انو منا آج کل یعنی بلوچی ڈریس باز شوق ہے۔ شوق بیتی نا۔ انی جنکانا میکسی زیادہ دوست بی، میکسی پدا ٹرینڈی بھی کائے گی، ایک میکسی ہے یا فراک ہے، تو یہ بھی جنکانا زیادہ دوست بی۔ اچھا، شاپنگ ءِ توکا جیسے کہ کدی مئے کزنانی سیر بی، ما شاپنگ ءَ شتی، آ شاپنگ پدا زیادہ مزیدار بی، ہاں۔ مطلب ما لوگا توکا درستانی سا ما یعنی پسند کنا ہر چیز۔ اور منی پسند یعنی درستانا دوست بھی بیتے نا کہ کلر بھی تو چوز کنے۔ کلر بھی ما چوز کنے۔ لوگ مزنی جنینی، ہاں۔ جنک فرسٹ منو نا۔ اچھا، فرسٹ تو ہے۔ تو اگر منا گوشگے تو منی مستری گوار، کستری گوار۔ کستری گوار بیوٹیشن یعنی سال منا چہ کسانی۔ اچھا، شما دوی یک ایجے تقریباً نا۔ اچھا، ایشی کستری برات بھی، برات ہوشی، گوار بھی جو استی بیوٹیشن ہے، ماشاءاللہ، یہ کورس کتا اور ایشن چیز منا چیز زیادہ بہتر زانتی اور لوگ توکا ماشاءاللہ وتی یک سسٹم ہی چلائیں گے، منی خیال ہے یہ زیادہ بہتر ہے کہ گوار گوار بسکا۔ ماشاءاللہ، مطلب دوئے اور روی ہر جاگہ اگر یہ مطلب کوئی مطلب بازی ویسے ما گوار دیتگاں، اگر پشتی ہیں، گوشی میں بلوچی کو ایک لفظ ہے، پشتی۔ کمو زار بھی یعنی وارے جنگ منگ بھی گنے، لیکن ماشاءاللہ ما تپاک ہیں۔ جنگ شما دونوں چہ کئے زیادہ کن؟ ما۔ لٹ بھی ما ورا باز۔ آئی دیما۔ اچھا، منی چون بیتا کہ منی جو منا چی جو مستری برات بیتا، آئی سرا بھی منا زار اتکا، بلے آئی سرا کمو زار اتکا۔ منا چی جو کستری برات بیتا، اوف، اوف، اوف۔ منا آئی سرا حسد اتکا، کسانی انچی منا آئی سرا حسد اتکا، انچکی نہیں بیتا۔ منا آئی دست دوست بیتگا، جب من آئی دست جتا، پدا شتگا دست ششتگا وتی، منا انچو آئی سرا حسد بیتا، بس من ایشی دست ملگی۔ بلے کہ دگری آئی چیزے گوشتا، پدا من پروٹیکٹیو بیتگا۔ بلے من استی وترن چی پیسرا اور وترن چی کہ منا چی جو پیسرا مئے ماتے عادت بیتا نا، یکی اے دستا اپتا، یکی اے دستا اپتا۔ تو منا چی جو پیسرا براتی بیتا، آئی یک دستے زرتا، من دومی دست زرتا، منا چی جو رند برات پیداک بیت، نی آئی دومی دستے سرا آئی حق بیت۔ من دگہ آ براتا پدا جنگ کتا، اے دستے ماتے صرف اے بازو سرا جنگ کتا ما۔ کہ من بازو سرا وپساں، ایش تو من وپساں۔ تو مئے جنگ باز بیتا، تو ہمے ہبرا منا آئی سرا حسد اتکا۔ اور کسترے برا چے کہ ماتے توجہ، پتے توجہ زیادہ تر آئی کپا بیتا، تو منا آئی سرا باز حسد اتکا۔ ترا زیادہ تر کجام براتے گوارے سرا زار کہتے؟ من سے گوارے، یکی وہ ننو ہی، 3 سالے گی۔ ننو، ننو بھی مطلب نارمل ہے تو آئی۔ منا وتی ننو براتے سرا زار اتکا اللہ۔ زیادہ من لچتا بھی، یعنی منا تنگ بھی باز کنتے، ما جنانی بھی۔ لیکن منی منا زیادہ مطلب کلوز ہے۔ ہر چیز ءَ۔ ننوے گوارا۔ اچھا، اے شر بھی کہ ماتے اگر مستری جنک باں، گڑا چکا نام، چکانی بھی مات جوڑ باں۔ زیادہ تر گوارا نام مات جنک سنبھالا مطلب نا۔ اچھا، ماتا را کجام چک فیورٹ لگی؟ ویسے ماتے واسطے سجے برابر ہیں، لیکن یک چکی بھی جو فیورٹ بھی۔ مانو۔ ہاں، ہمیں ہبرا چو مغروری عتیقہ۔ مات فیورٹ ہے بھیا۔ عتیقہ نی وتی بارے دگہ چیزے بگو کہ تئی فیوچر پلان تو شے ہمیشہ جو میں ٹیچنگ کنگے ہاں۔ ٹیچنگ تو کبھی بازیں چی فیلڈ استا کرتی پتا جیسے ٹیچنگ ہی اجازت داتا کو ٹیچنگ بھی ایک ڈپلوما بھی ایک باز بلائیں کورس بھی۔ تو چی گوشے کہ ہمیں فیلڈ تو دیما روگ لوٹے، جبکہ اگر تو وترا بہترین استاد سمجھے منی کرا تو دیما روگ لوٹے۔ روگ لوٹا۔ روگ لوٹے نا؟ یعنی ٹریننگ بیتے شانی من لوٹاں یعنی ٹریننگ ہم برواں۔ کسی من مطلب سپورٹ کم روان، من نزاناں کہ کجا اچھا، مرچو تو لیاری توکا انچو کہ ڈریم آف یوتھ یا ڈریم ہاؤس، یہ جو سبیر زی کا ہے، ایشی نام چی ادارہ؟ Dream house? Dream house جوڑ کنگا یا؟ ڈریم ہاؤس جوڑ کنگا، لیکن یہ سبیر جو آئی جو این جی اوز یہ سسٹم ہی، آ خاص کر تئی پیمیں جنکانا، تئی پیمیں بچکانا جو کہ ویژن کتگے وتی کوئی بھی فیلڈ توکا ٹریننگ دے گیا بہترین، ٹیچنگ ٹریننگ دے گیا بہترین، اینڈ آئین کرا بلے منے ٹیچر بھی ہستاں جو ٹریننگ دے انتی، اور خاص کر ورکشاپ کنگا یا اویئرنیس دے گے واسطہ منی کلا لیاری توکا ہی ہستی، اگر شما یہ ادارہ اپروچ کریں تو بہتری۔ اور بازیں انچیں ایشان ڈریم ہاؤس، یعنی من گوشاں ایشانی ادارہ توکا ڈریم ہاؤس جو پچ بیتا، آئی توکا ایشانی ہمیں ارادہ ہے کہ بھائی جنک جو بھی کورس کنگ لوٹی، آئی واسطہ کورس جو ہستی آ فری بھی بی۔ تو منی خیال ہے تئی پہ جنک اگر آیا نا برواں، یک سسٹم بھی چی بھی، خاص کر پیرنٹس آنا، اما مات پہ جو جنک کرنا، دیما روگا نیلگایاں یا پروٹیکٹیو زیادہ بیگیا، آیانا اویئرنیس دیگیا۔ تو من کہ تئی واسطہ باز بلاہیں شری یک چیئے نا، تو روے انچیں ذریعہ۔ تو کدی شواز کتا انچیں ادارہ؟ انا، نوکی شواز کنا۔ اگر بملی ما ضرور رواں، چیا نہ رواں۔ وہ شری چیزے، یعنی سکگ و ہر، مطلب سکگ کوئی عمر نہ بی۔ ای واسطے۔ چاہے ہر چیز، ہر چیز بی، ہنر بی بی، اور مردم توکا یعنی ہنر لازمی ہے۔ ہر شخص توکا ہنر بی بی۔ اچھا، تئی تو بیوٹیشن ہنری؟ ہاں۔ تو سکتا و انا نا، من کہ وت وت بیوٹیشن سکتا، سکتا۔ انی نہ سکتا۔ انی وت اتکتا نا۔ اچھا، انی زنا چی زیادہ مشکل ہے، چک تنگ نہ کنا، سیر میر میتگے توکا بی؟ انا کنا۔ جیسے سیری بی سجی چکا ہے رمب با، پدا چی چالاکی چکا، ایشانا منا بکا راہ بدے پدا وتی ماتے گوما کایاں۔ مات بی پدا جنگا لانچتگا کایاں۔ انا چوش نہیں۔ چوش نہیں، مئے میتگ انچوشی۔ مئے میتگ اگر کسی انی انگو پسے گڑا سمجھو آ پسے ترو۔ منی گوارا مطلب سجے کورس کتا لیکن انی نہ سکی۔ من انی نہ سکاں۔ بس تو سکتا۔ باز مشکل ہے یعنی یک حسابے ہے نا، باز محنت ہے، سرین درد کا، دم برے تو۔ ہمیں واسطے شما نہ سکاں۔ بلے ما سکتا یعنی ما زاناں۔ اور ما ماشاءاللہ جنکانی چی عید سیزن کے جنک کمائنا، سیرے سیزن کے جنک کمائنا، باز انی بی باز بلے یک شعبہ ہے۔ لوگے توکا یعنی ما سجے چیز کنے، ما دوئے گوار۔ منی مات بھی یعنی میتگے توکا جنک انی سکھ گیا۔ بلکہ انی کہتی باز بہترین، تو کسی بھی سیر بی آئی لوگا رواں، اچھا خاصا ہی اماؤنٹ ملی بھائی، بانور دست، آئی دزگوار دست، آئی گوار دست، تو اچھا خاصا کمائنی کاری۔ منی کلے یہ سجنا چی مزنی چیئے۔ بلے ہمشی، من ہمیں گوشاں کہ ہر جنکے اگر شوق ہے کہ بیوٹیشن ہے، چلو اگر شما جنک کرا کارے شوق ہے، ہرچی شوق ہے، بیوٹیشن کورس کم از کم بکنائیں تو مطلب مزنی فیلڈ ہے۔ ما باز جنکاں اے شعبہ انچی وتی لوگا نشتگ روزی کمائنگا دیتا۔ تو بہتر کہ شما مات پتے طور پہ وتی جنک ءَ را آئی کوالٹی ءَ بچارے، آئی فن ءَ بچارے اور آئی ءَ را اجاگر بکنے اور آئی ءَ را کم از کم یک انچیں شعبہ بدے تا کہ آ شعبہ ءِ توکا کمفرٹیبل، شما بھی کمفرٹیبل بی، آ بھی بی۔ ہاں۔ من یک مثالے دیاں، مئے میتگ ءَ یک جنکے، باز ٹیلنٹڈ جنکے، آئی پولیو، جو کہ ما گوشاں کہ پولیو ڈراپس وتی چکاں الما بوارینتا، اے بیماری پاکستان توکا نی دیم گوستگیں سال ءَ تو ختم بہ گیا، لیکن اے سال ءَ پدا 20 کیسز اتکگاں۔ ضرور کوئی نااہلی بیتا یا تو ادارہ گما یا تو مات پتانی گما۔ تو آ جنک بھی پولیو شکار بیتا۔ سمجھو آئی پاد جو اسی یکدم بالکل آئی ناکارہ بیتا۔ تو آئی ماتا سلام کنگ، ماتا یکی تو آئی ماتا آئی وانگے سرا دھیان دا اور جنکے دھیان بالکل بھی وانگے سرا نشو۔ آئی ماتا باز آئی کوشش کو کہ منی جنک بوانی۔ چیا کہ بلوچی جنکے توکا ماحول چیز میں وانگی زیادہ نہ بیتا تو آئی نزو۔ لیکن آئی ماتا سلامی وت برتگی بیوٹی پارلر کورس کنائینگا۔ بیوٹیشنی کورس وتی جنک کرا کنائینتی۔ وت برتگی، وت آورتگی۔ یعنی کہ جنکی ایوکا شت نہ کتا، آئی را سپورٹ ضرورت بیتا، ماتا وت برتا، ماتا وت آورتا۔ نی آ جنک وتی لوگا نشتا وتی سسٹما سنبھالی۔ چونیں مزنیں ماتی، چونیں مزنیں دماغی۔ کہ مات وتی جنکے فیوچر بارے میں کہ چوش بیگ لوٹی نا۔ بیگ لوٹی آ۔ جیسے منی گوار بھی منی ماتا چی یعنی سکتا، منی ماتا یعنی کتا دیمی کی کتا نا لوگا توکا، گڑا منی گوارا یہ چارتا۔ یعنی یہ چارگا چی یہ انٹرسٹ بوتا کہ میں یہ چیزیں بکنا، یعنی شریں چیزیں۔ تو لوگا نشتا کہ سجی چیز کنگا ہے۔ بالکل۔ گڑا ایشی مطلب ہمدا چی شوق چڑھت منی گوارا۔ گڑا ہمشی شو تو دو سے جاگے یعنی شو سکتی، ماشاءاللہ زانتی فل۔ تو بھی پدا ہمودا شتے سکے۔ ہاں، مطلب پدا ما فاؤنڈیشنز اتکگا جو مفت سکاری نا خاص کر۔ لیکن دور ہیں، جیسے میمن فاؤنڈیشن چو مشہور ہے۔ دور لیکن دور ہے، مائی واسطے یعنی دور ہے۔ لیکن آ فاؤنڈیشن ہمانی واسطے جو پیسر چہ کمو باز زان، ہمانی کلا یک ادارہ ہی توکا روگا ایک اور کورس کنگے ابر دگری نا۔ ہاں۔ ویسے ترا را بیوٹیشن کورسز، میک اپ وت بھی کنگے شوق ہے؟ ہاں، بالکل۔ وت شوق ہے میک اپ۔ کلی میک اپ ہے۔ دگہ ہچ نہ۔ وت ترا میک اپ کنگے؟ ہاں۔ مطلب فاؤنڈیشن وغیرہ تو بیس زنگ بہترین زانے۔ سارے مزے چیز میک اپ تو بیس ہی منی کنا نا۔ بیس صحیح بھی بس میک اپ تھی۔ اسٹوڈنٹ لائف تو دیما برگ لوٹے یا جیسے فردر وانگ لوٹے، دیم ترا وانگ لوٹے، چیز سبجیکٹ وے اگر تو وانگ لوٹے؟ وانگ وہ خیر منی ابو شی نی دیما وان، لیکن ماشا بس سے من وانا۔ اے نہ منی کلا وان۔ جیسے ولے وانگ لوٹی، وانگ ضروری ہے، لیکن ماشا بس سے انچو نہ بیتے نا، یعنی مئی کمائنو کلی مئی ابو ہے۔ نو ما یہ سرا اچو بوجھ نہ دئے نا۔ نو گورنمنٹ کالجز استاں، تئی واسطہ ماشاءاللہ ادارہ پچاں، اور تقریباً کراچی توکا نیما چی زیادہ جنک جو استی بچک بھی گورنمنٹ کالجاں وانا۔ ما وت گورنمنٹ کالجاں ونتا اور باز بہترین ٹیچر استاداں، تو اودا شت کنے۔ میں تو بالکل پیسہ بھی نہ شتگا، گورنمنٹ بیتا۔ صحیح، اور سجی، ہاں، ایگزامینیشن فیس ضرور لگی، ایگزام فیس لگی، باقی منی خیال زیادہ خرچہ نیستی۔ تو بازی جنک ما دیتگا، اچھا، اے بھی ما بازی جنک دیتگا کہ کالج توکا وتی ناما دیاں، رجسٹر کنائینا۔ رندا ٹیچر ما یک ایکسکیوزے کنا کہ ما چیا کہ جاب بھی کنگئی۔ تو مارا را ایکسکیوز کنا، لیکن ہفتے یک پیری کالج حاضری دیاں، دو پیری دیاں، اور وتی جابا بھی جاری کنگیاں، اور پدا مارا را وتا کلیس ایگزام ٹیما یعنی شکل گندگ اتکا۔ تو باز آپشنز ہستاں وانگی۔ ضروری نہیں پرائیویٹ سیکٹر تو وانت کنے۔ پرائیویٹ سیکٹر بھی ہمشی تو کلی برو ایگزام فیس بدے۔ لیکن ڈگری، ڈگری۔ اچھا، ڈگری انچی چیزے نا جو تی، یک ادا باز بہترین یک کوالیفائیڈ مردمی اتکگا، آئی ءَ یک امرے کو کہ جب مردم ترا فرسٹ ٹائم گندی، چاہے ترا گاڑی گون بی، چاہے تو مزنی بنگلہ مالک بہ بے، چاہے تو باز بہترین برانڈڈ گد گورا بکنے بنندے، لیکن آ جست چے کا تو چکا ونتا۔ ہمیں جست، تیسرا جست ہمیں بیتی، ہر جاگہ اے جست کا دیکھا چکا دولتی، مالی، تی سیلری چکری، تو چکا کمائنے، انا۔ ترا ڈائریکٹ جست کنگ بی تی کوالیفیکیشن چی ہے۔ تو منی خیالا ادا کم وترا مضبوط کنگ ہر جنکی واسطہ باز ضروری ہے۔ چی گوشے؟ بالکل صحیح ہے۔ نا؟ ایزی سبجیکٹ بزیر۔ من تی خیالا من وہ انچی ایزی ایزی سبجیکٹ زرتگا، انگا بھی فیل بیتگا۔ اوہو، من تو من گوشاں زندگی توکا اگر فیلئر مزہ کسی اگر زرتا، من زرتا۔ اگر یک انچی فلمے بھی اتکا، ڈرامے بھی اتکا کہ جو جنک بار بار فیل بی تو منی نام منی لوگ والے کندگے سر گے تو شی مالک ای۔ بلے منا را افسوس نہ بی، فیلئر بیگ بھی باز بہترین چیزے بھائی۔ فیل بیگ رند پتہ چلی کہ پاس بیگ چی مزہ ہے، ابھی پروموٹڈ۔ ما کدی رینک نہ زرتا۔ ماشاءاللہ پتہ تو رینک بھی زرتا نا اسکولا۔ اسکولا۔ یعنی ٹیچنگ بھی بوتگ نا، گڑا من مطلب ایوارڈ ملتا، ٹیچنگ بھی ایوارڈ ملتا، سرٹیفکیٹ ملتا۔ انگا بھی مطلب الحمدللہ، یعنی ایر من لوگے توکا، مشم امی شنا دور مدے، منی انگا شنا برا ہوتی گونا۔ اچھا۔ تئی گا، درو تئی گا، مئی نیا۔ تو تئی وتی محنت ہے۔ وتی ویژنا جاری بکا اور وانگی توکا دھیان بدے۔ انشاءاللہ۔ ابر باز برا لگ رہے کہ جب تو وانے نا، گڑا ترا باز زندگی مزہ لگ بیتی۔ باشعوری جنینی بے، باشعوری معاشرے چی کنے۔ بالکل۔ اچھا، دیم ترا اگر ما بگوشی چاگرد میں، بلوچانی چاگرد، خاص کر جو جنکانی سرا باؤنڈریز جنا۔ اچھا، اکثر میں مات پہ چاگرداں چی بھی ترساں، معاشرہ چی بھی ترساں۔ تو اے، اشی بھی اثر بھی نا جنکانی سرا جو دیما روگ لوٹاں، لیکن چیا کہ پیرنٹس بھی معاشرہ کا ترساں گڑا پشتا دکیلنتے نا۔ نیلا دیما روگ۔ شمے گوں بھی انچو بیتا؟ آؤ، بیتا، یعنی فیملی توکا استے۔ جنکاں یعنی دیما روگ نیلا۔ استے، بالکل استے۔ بعض جنکاں نہ وانتگاں، بس لوگا نشتگا بنداں، ہچ نزاناں، سیر سانگ بدے بس برو لوگا، وتی مردے لوگا روگے۔ چو نہیں نا، مطلب جنکانی بھی اتی خواہش بیتے، حق استے ہے نا۔ لیکن مطلب انوگی سیر سانگاں چی پیسرا یہ رنچو مضبوط بہ بنائے نا کہ آئی رندے مستقبلا چی بکنا نا۔ انو ظاہر تو نہ وانے تے، تو کا ہنر نیست، دیما تر خبر چی بیتے چی نہ بی۔ ہر وقت انسان مطلب یک ٹائم وہ نہ بی، چینجنگ وہ بی۔ ہر کسی لائف فیملی تو کئی جو جیسے پت ماتے علاوہ کئی جو زیادہ روک ٹوک کا؟ روک ٹوک کا؟ مارا کس روک ٹوک نہ کا۔ مئی مستر منی امی ابو۔ جب آیا من روک ٹوک نہ کا نا، من دگرانی فرق نہ دا۔ کسی من بکا بھی من فرق نہ دا۔ ویسے مات منی پشتا کہ جب منی مات پہ تشتا تا گڑا بس ختم نا۔ مین چیز ہمایانی سپورٹ ہے۔ مین چیز ہمایانی سپورٹ۔ اور اللہ انو عمر جانے بدا، ہمیشہ سردی سائے توکا بکنتے، منی سائے توکا بکنتے۔ آمین، منا آمین۔ آنی سائے چیرا بکن۔ آمین، آمین۔ سائے گوارا۔ اللہ پاک زندگی بدم۔ اور مات پتانی ہمیں خواہش ہے کہ میں چوک ہمیشہ خوش بی، لیکن مات پتانی خواہش ہے مات پت وت پورا کت کنا کہ مستقبل وتی چکنا پدا ما گوشاں مستقبل وتی چکانا مضبوط بکنے تا۔ اے ضروری نہیں، بعضی جنک ما دیتگا، بعضی مات پت ما دیتگا، یعنی جنکانا جب مضبوط کتا، جنک کاریا لگتگا، تو پدا ما جنکانا آیانا ریٹرن، مطلب بچکان چی بہترین آیانی جو استی کفالت کتا۔ اور انوگی دورا یعنی جنک بچکا چی دیما تر۔ انوگی دورا جو ما وانگی توکا تو دیما ہے، ایما مننا، جنک چیزے توکا، مطلب، ہمیکر منی تجربہ ہی، ہمیکر ماترا من جست کتا یا من لوگے تجربہ ہی۔ مات ہمیشہ کہ جنکا مارا وانگی سرا کدی بھی تنگ نہ کتا۔ بچک باز تنگ۔ باز تنگ کنا۔ بلے بچک کرا بھی من نداری نا، ادا جنک کرا تربیت کنگے، لیکن ادا بچک کرا ما آزاد یلگی برو ہرچی کرے، بکئی بچکی بدنام نبی، بدنام نبی، فلان نبی، اے نبی، ایشی انچی ما وتی بچک ءِ چکا فیوچر برباد کنگی، مارا وتارا پتہ نہیں۔ ادا ما جنک داشتا اور بچک ءَ ما کھلا یل داتا۔ تو معاشرہ جو استی اے بیلنس انچی آؤٹ بیتا، خاص کر۔ ہاں۔ انی تو رایا اگر روے بھی، ظاہر ہے تو وتی سیفٹی چیا محسوس نہ کنے، مردینانی وجہ انچی محسوس نہ کنے۔ ہاں۔ اگر بازار بھی روے پروٹیکشن تی کئی ما بیگی، ابھی مردینی وجہ انچی بیگی، بھائی کسی ما چھیڑی، ہاں۔ کسی دست مجا، کسی فلاں مکا، کسی چوش مکا۔ تو خاص کر مائنڈ ہمیشی نا کہ بچک مئے ماحول ءِ توکا بغیر تربیت ءَ یل داتگاں، ہمیشی مئے ماحول گلی شہروکا باز خراب ہے۔ وتی بچکانا تربیت بہ دیتا، وتی بچکانا سکارینیتا کہ چون عزت دئیگ بی، چاہے دیما مسترینی بی۔ اچھا، من بازیں بزرگ دیتگاں کہ بزرگ مردینا اور بچکانی مذاقا اڑائینگ ءَ آں۔ ہاں۔ گنوکاں، مینٹلی کمو ال آں یا مینٹلی کمو اسٹیبل نہ آں، آیانی مذاقا اڑائینگ ءَ آں۔ مطلب، ایشانی ماحول کجا روگی، منا سمجھا نہ آئیگی۔ تو چی گوشے؟ حالانکہ تی برات نیست، لیکن تی ظاہر ہے فیملی توکا بچک استاں۔ تو چون دیتا کہ جنکانی سرا زیادہ برڈن ایر کنگ بی نا فیملی توکا؟ جنکانا یعنی دبائنا تو لوگانا چپ کاں، ای کاں، جنکانا یعنی دبائنا، لیکن بچکانا اینا چون نہ کنا۔ کھلا یل دیاں۔ بس ہرچی کنتے بچک کی ہچ نہ گوشنتے فیملی توکا۔ جو کہ باز خراب ہے۔ خراب ہے، باز خراب ہے۔ اور اے ماحول اگر متوازن طریقے چہ نہ چلگی، گوشی مطلب ہمشی کہ یک شخصی تو مداشتا، آئی شر تربیت بیگی، بلے دومی شخص را، اور من سوچا کہ آ بچک ءِ سرا ناجائز کنگا شما۔ اگر آئی ءِ تربیت نہ کنگے، آئی ءَ صحیح غلط ءِ، آئی ءَ را پہچان نہ دیگے، پجار نہ دیگے، آ وتی پجار ءَ بھلی۔ اور شما آئی ءَ گوں باز ناجائز کنگے کہ باندا آ نہ یک شری مردے جوڑ بی، نہ یک شری پتے جوڑ بی، نہ یک شری فردے جوڑ بی، نہ یک شری انسانے جوڑ بی۔ آ وتی لائف ءِ توکا ہچ بھی جوڑ نہ بی۔ اور اے جو ہچ بھی جوڑ نہ بی، ایشی بنیاد کیا؟ آئی ءِ وتی لوگ ءِ ماحول ءِ، آئی ءِ مات پتا جو آئی ءَ را کلی آزادی داتگ کہ ہرچی تی دل گوشی بکن۔ بکن۔ منا باز دکھ بی، کدی کدی من چی بچکانا گنداں، تمیز نی گپ کنگے، مزنی مزنی اسکول وانگے، بلے ابر کنگے تمیز نیستی۔ لہجہ، لب و لہجہ اشانی گوشی کہ ٹپوری اسٹائل ءَ، کہ تو فلماں چی باز متاثر باں۔ تو لب و لہجہ گوشی کہ کجام اسٹائل ءَ گپا ہیں، گڑا باز منی کلا افسوس بی چوشی بچکانا چارگے۔ پدا ہمے بچکانا وتی جنکانا بھی شما دے۔ ظالماں، جنک ءَ را ہما لوگ ءَ راہ دے، پہلا مردین ءِ تربیت ءَ بچارے کہ مردین ءِ تربیت چون بیتا لوگ ءِ توکا۔ جانورانی پیم بیتا، انسانانی پیم بیتا۔ گوشاں کہ جنک ءَ چارے، جنک ءِ مات ءَ بچارتا کہ جنک ءِ مسترانی بتل بیتا کہ یک جنک ءِ رشتہ ءِ واسطہ روے، سانگ ءِ واسطہ روے، گڑا ای مات ءَ بچارتا کہ مات چی تربیت گی۔ اور بچک ءِ سانگ ءِ واسطہ روے، گڑا یا بچک ءِ شمے سانگ ءِ واسطہ کہتی، گڑا ای پت ءَ بچارتا پت چی تربیت گی۔ جنکانی تربیت ءَ ما اکثر چاری۔ مئے جنک چہ دپ ءَ چی، مطلب، چی بگشاں کہ کرے بلے زبانے بہ بیتی، بلے مارا نشار لوٹی گونگی۔ ہاں، نا، بالکل۔ مارا نشار لوٹی معصومی گونگی جو کہ زمانگا نیستی۔ اے زمانگا انچو کہ ننو بھی پاں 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 کاں وتی گپا کنتی۔ بلے بچک ءِ تربیت ءَ ما کدی غور نہ کنی کہ اے لوگ ءِ بچک چونی تربیت بیتا۔ بس پیسہ، گاڑی، بنگلہ، اے مئے ویژن بیتی۔ تو گولی چاروکا وتی کمو خیالات چینج کنگ ضروری۔ اچھا، عتیقہ، باز وش لگی تئی ما پروگرام کنگا، باز خوشی بیت۔ عتیقہ خورشید، وہاں پدا ایشرا حبیبہ گوشگتا۔ اور باز باز منتوار تو اتکے۔ تئی بھی باز باز منتوار۔ انشاءاللہ دیمترا من تو جب پروگرام کنی گو شریں ٹاپک ما پہلا چاری پدا شری چکا ٹاپک ما دوئیں گپ کنی۔ بالکل، شریں؟ بالکل۔ باز باز منتوار۔ گلی چاروکاں، مول و مراد ہمے بیتا کہ ما بھی وتی نودربرا پیش بداری اور آیانی خیالات پیش بداری۔ عتیقہ ماشاءاللہ ہابیز، آئی خیالات، آئی ٹیچنگ کنگے خیالات، آئی وتی ٹیچرانی بارے خیالات اور آیانی نودربرانی بارے، نوکی یوتھ بارے خیالات ما درشان کتا۔ امید کناں کہ مرچی کے پروگرام شمارا دوست بیتا۔ نی منا بزاں مالک بلوچ بیتا اجازت، وتی خیال بکنی، وتی مات پتے خیال اللہ ماہر بکنی۔ من نیمگا چنی اللہ میارے۔